بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. واصلوا اليوم تاني في اوبن ستاك ان شاء الله، وراح نشوفوا ان بارتي تريز امبورطون في اوبن ستاك اللي هي ستوكاج مود اوبجي. اوكي، ستوكاج مود اوبجي. وقلنا بلي ستوكاج شفنا الانواع نتاعو بثلاثه، وكل نوع وين يستعملوا اوبن ستاك، كل نوع وين يستعملوا اوبن ستاك. وهضرنا على لي زوبجي، قلنا ستوكاج ومود اوبجي يدي مستعمل اكثر في الباك اب. اوكي، الباك اب اذا رجعنا لل الاركيتكتور تاع اوبن ستاك، اذا شفتوا عليها راح نشوفوا الاركيتكتور من جديد. حصان الحصان الحصان نشوفوها مع بعض. اوبن ستاك architecture. الوغ اذا شفتوا على هاد الدياغرام، اوكي، شفنا بلي عندنا بارتي اللي سموها سويفت. اوكي، سويفت هذا واش قلنا عليه؟ قلنا عليه هذا هو الكومبوزون اللي في اوبن ستاك اللي يتيح الكامل لي كومبوزون اللي كاين هنايا باش يستوكو اون مود اوبجي اوبجيكت ستوريج. واذا شفنا لهنايا راح نشوفوا باللي جلانس مثلا يحط لي زيماج في سويفت. هذه بالطبع واحد يكونفيغريها، دوك نشوفوا لا كونفيغوراسيون اللي عندنا حنا في باكستان واش هي. قادر لما استوكاهاش هنا يستوكيها في ان اندرو وحده. سندر يدير باك اب تاع لي فوليوم في سويفت. اوكي، نوفا يدير لي باك اب تاع لي باز دو دوني في سويفت. اوكي، تما اون فان كونت كي نستحقوا ستوكاج او مود اوبجي اون في ابل سويفت. كاين بليزيار تيب دو ولا بليزيار تكنولوجي منها سويفت. اوكي، الوغ كي نحكيو على سويفت هنايا لازم قبل لا نحكيو على سويفت نحكيو على الفرق بين التكنولوجيات هذه اللي نستعملوها في التخزين، باش واحد يعرف وقتاش يستعمل ان تكنولوجي. الوغ شفنا هذا داخل ثانيه تي رابل، كي يكون عندك هنايا ان ديسك. اوكي، هذا ان ديسك ديريكتور. اوكي، وعندك لا بوسيبيليتي ثاني يكون كنا نقولوا بلي يكون عندك دو تيب. لو تيب اللي يكون عندك هاد لو ديسك قادر اكسبلواتيوه اون تيب بلوك وقادر نستعملوه اون تيب فايل سيستم. اوكي، وقادر نستعملوه تيب اوبجي. ما نحطو لي زوبجي ديريكتوم، بصح ما حكيناش بزاف. واحد كاش يدير يفرق بيناتهم ديجا.
اوكي الوغ اذا حكمنا بار اكزومبل هذا نحكمو ديسك دو تيب بلوك تما انا باش نستعمله واش لازم مازال ما في حتى حاجه دو تيب بلوك باش نستعمله تيكون تيب بلوك شفنا باللي كاين دي كوموند كيما اف ديسك ولا جي ديسك ولا لي زوتي اون لي زوتي اون جرافيك اللي خليونا نستعملوا هذا البلوك بريباريوه نوفروه باش تسمى انا من بعد واش راه كاين هنا كاين حاجه يسموها بارتيسيون وهاد لا بارتيسيون اصلا ما غاديش نقدروا نخدموا بها ديريكتومون الا اذا استعملناها سواء من بعد مدوها ال في ام ولا فيديو ولا اكسكازي ولا فايل سيستم ولا فايل سيستم دروك انا كي يجي عندي فايل سيستم هذا لو كونتوني نتاعه نورمالمو يوتيليزي بان فايل اكسبلورر وهنايا عندي اونيرارشي هنا عندنا حكايه يسموها سيكتور مزيان هنا عندنا حاجه يسموها فايل وكاين فولدر ديريكتوري وش معناتها معناتها الطريقه الوحيده اللي يمكن تعامل بها مع الديسك هنا كي فوق فايل سيستم اني نطلع على الاكسبلورر ولا نلونسي دي كوموند تلكو سي بي ولا ام بي ولا اللي شفناهم اللي يخليكم سواء تكريو دي فيشي ولا دي ريبرتوار ولا تمانيبيليو السيستم دي فيشي بصفه عامه المشكل انه هنايا اللي يقدر يدخل هذاك الاكسبلورر يقدر يشوف كاع لي دوني نتاعك ديسك يكونوا فايل سيستم سي بون الوغ هاد الفايل سيستم باش الناس وخد اخرين يشوفوه عندنا البوسيبيليتي باش نبارطاجيوه نبارطاجيوه سواء بالسامبا ولا بانافاس ولا البارطاج اللي تعرفوه في ويندوز اوكي الطريقه الوحيده اللي نقدروا نديروه بها هذا فيما يخص فايل سيستم بصح كي يجي عندنا مود اوبجي الاوبجي هنا ما عندناش حاجه يسموها ريبرتوار ولا فايل ولا كاش واحد يقرا نقدر نشوف لو كونتوني تاع لو كونتينر اللي فيه لي زوبجي مي ما نقدرش ناتاكيهم ديريكتومون الطريقه الوحيده اللي يمكن ناتاكي بها هادو سي لي زابي اترافير دي دي زابي ويخلي هذا بلي سيكوريزي تما واحد وكان ما يكونش عنده لي زاكسي نيسيسير ما يقدرش يدخل الوغ وهنا نحطوهم ديريكتومون سو فورم دوبجي تما هنا عندنا زوج تاع لي المفاهيم اللي هو سودو فولدر ماهوش ريبرتوار غير يسموه سي باش نورغانيزيو ماهوش ريبرتوار كيما تعرفوه والكاين حاجه يسموه اوبجي هل الاوبجي واش قادر يكون قادر يكون ان ايماج قادر يكون فيشي زي بي قادر يكون ايماج ايزو قادر الوغ كي نحكموا حنايا مثلا عندي هنا ايزو فايل هنا نقدروا نطرحوا الاسئله دروك نقولوا اسكو نقدروا نحطوه هنا ديريكتومو ما نقدروش نحطوه في تيب بلوك ديريكتومو ما كاش موايا نقدروا نستعملوا البلوك ما نقدروش نحطوه فيه نقدروا ندو بارتيسيون منا نكسبوزي وهالماشين فيرتو نقول لها خدمي بها كيما راه طيب بلا ما نشونجي فيها ما نقدرش نحط هذا لهنا الوغ تما الطريقه الوحيده اللي بقات لي دروك هي نحطها هنايا هي نحطها هنايا الوغ هنايا باش نحطها في فايل سيستم ديريكتومون فايل سيستم في الريبرتوار اللي راني حاب ندير فيه هذاك الايزو والطريقه اللي راح نريكوبريه بها هي نفسها الطريقه اللي حطيتو بها هنايا ثاني هنا عندنا دو ميثود سواء ندير انبوت ولا جيت تدير سواء اون بول اون في دو ابلود ولا داونلود كاين دوز اوبيراسيون هنايا يا ابلود يا داون مي اترافير ان ابي تما توجور كاين ان انترميديير
اللي لازم نجيريه باش نحطو لي لي زوبجي نتاعنا. اوكي باش نحطو لي زوبجي نتاعنا وتخوموندي تما لوبجي انايا باش نقراه نقراه باش نعرف لو كونتوني تاع هاد لو كونتون نقراه اترافير لي زابي. يكون عندك يو ار ال جينيرالمون سي تاع يو ار ال ودوك نشوفو دي زيكزامبل لي نشوفو واش فيه برك نشوفو واش فيه ما عندناش حاجه كبيره نعرفوها ما نقدروش نتيليشارجيوها غير هكذا لازم يعطونا اليو ار ال من نجيبو. انا تبان لي بلي كي يعطيني اليو ار ال راني اكسيدي الفي سيرفر ويب مي ريالمون اكسيدي السيرفر سي تو ميثود داكسي لو لوبجي. الوغ هادي غير باش نفرقوا بين لوتيليزاسيون تاع لي زوبجي لهنا. الوغ حنا قلنا بار ديفو لوتي او دوبجي بار ديفو اللي نستعملو حنايا لهنايا الجاستيونير دوبجي ستوكاج هو سويفت. اوكي الوغ سويفت عنده خصوصيات لازم واحد ديجا يعرف الاركيتكتور تاع سويفت باش يعرف هو كاش يستوكي لي دوني نتاع. اوكي قادر يكون عندكم سويفت قادر يكون عندكم ساف داكوغ حطوه هنايا هذا ما راحش نشوفوه اليوم ساف بصح هذا يبد غير تيب اوبجي هذا نو هذا يقدر يعمل لك اوبجي يقدر يمد لك فايل سيستم يقدر يمد لك مام تيب بلوك. الفرق بيناتهم انه هذا يدير كلش هذا يدير غير لي زوبجي هذا بروجي بيرمون اوبن ستاك تقدر وكانوا يخدموا به بزاف الناس بوغ ستوكي لي دوني تاعهم. اشهر سيت كان يستعملوا بزاف سي ويكيبيديا ستوكي فيه لي دوني تاع ويكيبيديا. الوغ واش هي الاركيتكتور ديجا الناس باش ياكسيديو لازم كون ابل ان un proxy swift proxy قادر يكون عندنا واحد وقادر يكون عندنا بزاف. ها نحطوا هذه هنايا هذا خلوها غير هنا هذا شكون تما دروك انا راه عندي ان كليون حاب ياكسيدي الانفورماسيون هنايا اوكي الكليون واش يدير انتيروجي انتيروجي لو بروكسي. اوكي دارير لو بروكسي واش كاين كاين لي سيرفر دو ستوكاج نتاعو هو. اوكي سيرفر دو ستوكاج اوكي هنا يحطوا لي زوبجي تاع سويفت هنا نحطوا لي زوبجي تاع سويفت. اوكي اوكي ولا ميم شوز لهنايا Swift object وكاين تاني لهنايا Swift object. اوكي وهادو دوكا الانتراكسيون تكون اترافير اترافير لو بلوكسي. اوكي هنا كاين تسمى اوبجي كي يجي كان اوبجي منا داكوغ يكون عندك اوبجي حاب تستوكا ولا تحب هاك هذا سي تان اوبجي
هذا اوبجكت قادر يكون في شيء كاريمو ديرو فاين فاين. هذا الفايل كي نبعت على البروكسي هو الفاليو سبلايتي اللي هنايا وما تعرفش مين بانتا وين راهو محطوط. طيب يكون تحب تريكوبيري تحب تصير مونتي البروكسي باش تجي لهنا تريكوبيري ما تقدرش. هي الريبليكاسيون لا ردوندونس هنا بور لا ديسبونيبيليتي بور اسيوري لا ديسبونيبيليتي تاع لي زوبجيكت. وكان يطيح واحد من هادو من هادو يطيح اون با داكور هادو يريكوبيريو ديريكتوم ما اون بير جامي لي دون. وهنايا لو نومبر هذا قادر يكبر قادر يكون عندك 20 اوبجي سيرفر سويفت وعندك زوج ثلاثه تاع لي سويفت بروكسي باش يريبونديو لانفورماسيون ولا يريبونديو لو ريبوندي ولا هنايا الكوتي بلوتو لي كليون. كيما قادر الكليون تاني لهنايا كيما دار هنايا قادر هنايا يدير ان داون داود باش يدير انفورماسيون من عند تاني من عند اترافير اون هنايا باش نتولي شارجيوه بريالال اللي تعطيها لنا لابي. اوكي الوغ هنايا سي لو مويان كومون اوتيليزي سويفت ولا لي زوبجي. الوغ لهنايا سي بون تفاهمنا دروك راح نشوفوا واحد كي كريي ان بسودو فولدر اللي نقدروا نسميوه فولدر يكرييه اون انديبوندامون وين راه محطوط هنا تما ليوتيزاتور ماش عارف ميم با لانفورماسيون وين تحطت يعرف مهم يدخل يريكوبيري ويدي. دوك نشوفو في اوبن ستاك هاد لانفورماسيون كاش تندار داكوغ. الوغ لهنايا حنا في اوبن ستاك كي ندخلو في اوبن ستاك هنايا en tant qu'utilisateur simple, d'accord. J'ai alors on a un clé au hydro. Alors juste information, Swift il est développé le code de base d'AO sur Python, hein? D'accord. Ou l'axi utilise le REST API. Il utilise le REST API. Alors là, nous avons la gestion Tinder au niveau de كونتينر هنا. اوكي واش عندك هنا كونتينر سي با كونتينر تاع دوكر بود مانا سي ان كونتينر دوبجي لا علاقه مع الكونتينر تاع هنا نسميه باغ اكزومبل ستور اوبجيكت ان وهنا قادر ديره بيبليك وقادر ديره اكسي غير ليك. هذا ما فيش حاجه كبيره هذا هو السيرفر لوبجي نمبر دوبجي اللي فيه وسيمو نمبر دوبجي اللي فيه وسيمو. هنا واش دروك نقدر ندير نقدر نزيد ولا نابلودي فيه دي فيشي هادي راني نستعمل لاني الانترفاس باغ اكزومبل بروز من لا نروح نجيب ان اكزومبل هذا نجيبوه لهنا. اوكي ابلودي وهنايا لي زوبجي راهم تستوكاو صاي هنا انا بور مو راهو في شي لهنايا لو سيل موان باش نديره باش نجيبه اترافير داونلود ولا نكوبي باش نديها ان كونتينر وحده.
صح ما تنساوش حتى الذكر راهو اون انتر ماهوش لاكسي تاعه ني با بوبليك اوترموندي ما عندوش اي ار ال ما عندوش اي ار ال نديروه بوبليك اكسي بوبليك اش دار اعطانا بابي هاي عندك لينكس بي دي اف و سيت اون ابليكاسيون ان فيشي بي دي اف هذا لابي نتاعنا كاش عطانا لاكسيد هاي لابي اترافير هاد لي ار ال نقدر ريكوبيري زانفورماسيون بصح بور لو تيليشارجي il faut d'autres informations pour le télécharger c'est-à-dire pour une utilisation من عند السيستم داكور من عند ان اوتر كليان alors هاد لي زانفورماسيون لي شفناهم دركا on peut le récupérer en utilisant telle les commandes ta la commande ta Swift. Alors je peux faire une source le fichier taille question interroger. Je peux faire OpenStack container. This. OK. وهنا je vais lister les conteneurs entiers. Lister les conteneurs entiers. Je peux lancer les je peux avoir une idée là des objets les faits. Object, nous mettons le nom du container. D'accord. C'est-à-dire, je me chauffe du tout. List. Conteneur de nerd. Un peu spécial. Alors, je vais le renommer. Alors, une seconde, je vais stop. Chef. Ok. Ça vous dit bien. Alors, je vais lister les objets MJD. Ou plutôt les conteneurs les maintenant. OK. Object. Donc, on a un on a un là. Object. Oops. Désolé. List. Maintenant, on va chercher les objets. Oh. Objet storage, storage. Open stack ops. Je vais accéder là. On dit l'accéder. Je vais créer tout. Une seconde. Je m'en fous. Je peux tout me loguer. Utilisateur bruit.
Swift. Swift. List. معلش ما عرفتش نغلط في الاسم نتاعو الوغ هنايا جي لاكسي ديراكتومون بسويفت وهنا جبو لاكسيدي اون يوتيليزون اوبن ستاك ماتنو لا كاستيون كي سو بوز علاش ما نوتيليزيو سويفت نوتيليزيو اوبن ستاك اوبن ستاك سي لانترفاس تادير انديبوندامون دو باك اند نتاعك في ستوريج اوبجيكت قادر يكون عندك سويفت كون قادر يكون عندك سيرف ثم وكان تحب تاتاكيهم بلي بلي كومون تاع لا تكنولوجي لازم تيتيزي سويفت بور سويفت تو سيرف بور لي كومون سيرف تاني مي هنايا اون يوتيليزون اوبجيكت ليست اون سون بو دو باك اند اللي راهو عندك جو بو يوتيليزي لي لي اوبجي الوغ هنايا جو بو سوبريمي ان اوبجي ديريكتومون من لا ستوكاج Object. Object. Delete. Je supprime. Objet A. À partir de mon contenu. Container object. I'm going to bin Swift to open Swift. Storage. Open stack plutôt. Object. And I see le. لو كونتينر نعطيه الاسم تاع الكونتينر من بعد لوبجي ا وهنايا عندنا ان اوبجي بلوتو ان اوبجي سوبريمي بار كونتر كان نروحو لهنايا اوليو فاغ هاك شو فاغ ان كرييت فولدر علاش ما عرفوش كرييت container to upload
un exemple de démo. OpenStack Object Create au niveau de Storage Object Demo Point Il y a un problème quelque part à Mandine. Je dois vérifier. Je dois vérifier. Je dois vérifier. Objet OpenStack Container List c'est bien le conteneur ternant OpenStack Object List Storage Object Fihuelo OpenStack Folder OpenStack Object create dans storage object ok folder 1 probably Donc, touche folder 1 file.txt. Je vais envoyer file.txt. C'est bon. Alors, il n'y avait pas un pseudo. Si je fais un list à nouveau, on a un object list, list storage objects. On a le fichier ça maintenant est-ce que je peux récupérer le fichier file.txt directement je peux pas le seul moyen c'est soit utiliser la commande en utilisant Swift ou la OpenStack soit d'utiliser l'interface
Bien sûr, en utilisant l'API. D'accord. Alors, nous avons vu qu'on a vu au niveau de l'architecture de OpenStack, c'est que Sender, Glance Plato, il peut avoir un Swift comme image store. C'est-à-dire les images qui sont stockées maintenant, ils sont stockées dans Swift. Et avant d'aller là, nous allons aller à l'interface interne. D'accord. Là, c'est juste les conteneurs. Là, dans le conteneur Tana, fait un folder 1. Un folder fait file text. Alors, nous avons vu la fois passée, nous avons dit que c'est possible. Nous avons les images que nous avons. Nous injectons les images. كما احنا عندنا هنا دو زيماج وحده سيروس وحده سانتوس لي دو هادو وين راهم ستوكي درك دونك هادي ما كناش نحكيو من قبل على لي زيماج من ستوكيهم دروك اذا هاد لو ليا ما كانش داكوغ تما لو جلانس stocke les images quelque part ailleurs. Ouais, c'est l'image, une architecture OpenStack prod. Le cas, c'est démo. Ok? En utilisant les fichiers de configuration, récupérer le système où il y a les images. D'accord? Les deux images, tu vois, non? اللي راكم شايفين عليهم واحدة فيها 16 ميجا واحدة فيها 1800 الوغ تاع سيروس اون فا سكونيكتي دركا اون طونك روت بيسك اون فا توشي لي زانفورماسيون تاع السيستم اون فا شيرشي لو مون سيروس دون لو موان نايم سيروس Et toi, on s'en fout de. Alors, du coup, nous avons juste quelques fichiers relatifs à l'installation de créer une image Seros. Mais avec le fichier interne 15,58, Mahouch, l'Hna. Alors, qu'est-ce qu'on doit chercher? On doit chercher déjà des informations interne. Slash etc. Nta glance API puisque nous allons voir l'interaction avec les autres. Ok. On va chercher la default store. Default store. Ok, c'est un avancer de type file, Donc, on a appris Glance, l'architecture de l'IRAI n'utilise pas Swift, il utilise directement le système de fichiers. On a appris le type de stockage qu'il peut accepter. D'accord. نزيدو نشوفو حاجة واحدة أخرى. بس كزينا الفايل ستوريج. وكيلكو باغ من بعد راح نصيبو لو شوما نتاع ديفولت ça va voir on va aller le faire parce que je switch à la l'asme de la variable var alors image cache dir
باسكو علاش حنا اتيليزينا دو تيب فيشي راح نرفدو هاد لو ريبرتوار ونشوفو واش فيه. اوكي الاس image ls -lh واش عندنا لهنايا؟ عندنا دو فيشي، واحد فيه 16 ميجا وواحد فيه 899. الوغ هاد لانفورماسيون وين راهي؟ هادي سي اون فاسون دو ستوكي plus ou moins les images sous format anonyme. Qui nous déclenche là-hena? Et comme des informations à la le file où il est marqué. Le WD. Peut-être du là-hena. De le comprendre, on a besoin de voir. عاود نرجع لهنايا ندخل لهنا ليماج تاعي وهو لو فيشي لو نو تاع بالاي دي داكو بالاي دي وشكون هو الاونر تاعو هذا يساجي دو لوتيليزاتور كي راه ابلودي لا ليماج بصح حنايا البروبليم راك تشوفو تيب دو ايماج واش صرا تما واحد وكان يروح هنايا دركا يسوبريمي ان فيشي لهنايا راح تروح داكو اوتخو موندي باش نبارطاجيوه مع دوتر انفيرونمون اوبن ساك اون بو با باسكو سي ان فيشي لي راهو اون لوكال تما هنا واش نرجعو لوبليغاسيون باش نوتيليزيو سويت تما باش تيوتيليزي سويفت نتايا لازم لك توت ان كونفيغوراسيون داكور لا كونفيغوراسيون راح تصرا او نيفو دو لو فيشي تاعنا اللي شفنا اوكي شوفو اللي حنايا اوكي الوغ اللي هنايا واش راح تحوس راح تحوس على الجلانس باكان اوكي في قبيلات هنايا عندنا لانفورماسيون فايل سيستم ستور ديريكتوري ستور داتا وهنايا راحين نشوفو هذاك لو فيشي اللي شفناه قبيلات بيسو لوندروا اللي شفناها ونات اللي راه يحط فيه لي دوني انا لهنايا دروكا اون يوتيليزون سويفت الحكايه اوكي الحكايه تتبدل تما واش لازم سويفت ستور حاجه سويفت ستور وهنايا تبدي لا كونفيغ الوغ البلوز امبورطون هو hot address hot address زعما جبناش address hot address نديروها ديريكت مو باش نجبدوها هاي هنايا الادرس نتاعك هنا نورمالمون واش راح دير راح دير لو ار ال اللي غادي تاكسيدي بها اذا شفتو قبيلات حنايا اذا نرجعو لهنايا الانترفاس تاعنا كوتي ستوكاج كوتي ستوكاج هذا لوبجي عنده يو ار ال شفتو عليه ها هو اليو ار ال تاعو ثم انا كي ما انتيراس بوكو بليس سي لي ار ال وين رايح نحط
les objets نتاعي قاعد نحطهم في هذا الستوريج اوبجيكت هذا سي لو برومي بارامتر دوزيام بارامتر يوزر ستور شكون هو ليوتيليزاتور داكور شكون هو ليوتيليزاتور ا Alors, quand tu vois la plupart, on a deprecated, puisque on a une config un peu spéciale. Il y a une config backstack, ce n'est pas une config plutôt de prod. On s'appelle triplio, les vraiment chauffe les configs Wind Connector et tout. D'accord? Et là, l'utilisateur, la clé d'authentification de l'utilisateur, d'accord, ou quelques d'autres spécifications. Mais, هذه فلوكات تاعنا اللي هنايا حنايا قلت لكم راه عندنا حاجه اللي فريمون نقدروا نخدموا بها علاش بيسك عندنا اول ان وان كلشي انتغري كلشي مخلط الداخل تما نتايا اللي هنايا فريمون ما غاديش تروح تشوف حاجه كبيره اون تيرم دو اون تيرم دو de config. Alors, je vais voir est-ce que on a la possibilité de faire une petite démo de ça autrement. Puisque si vous voyez les naya qui trouvent les informations avancées, d'accord, qui trouvent les informations avancées, les naya lesem لازم واحد يوتيليزي لا لين دو كوموند سينو الانترفاس ما راح تلقى فيها والو يابا بان جروند بان جروند انفورماسيون في الانترفاس جرافيك alors on est dans l'obligation d'utiliser d'utiliser plutôt les fichiers de configuration et en utilisant aussi la en utilisant la ligne de commande. Autre chose, là, normalement, on a un serveur Swift. L'URL qui va nous mettre là-haut, c'est un URL de la proxy. L'URL de la proxy. C'est-à-dire qu'on va utiliser vraiment utiliser Swift, il faut apprendre comment mettre en place une infra Swift avec tous les technologies qui vient avec. Alors c'est pas vraiment le but de les débuts de formation de OpenStack qui a vraiment que je fais Swift. Pour l'instant, on a une idée sur l'utilisation de back-end en utilisant directement file system ta glance ou est-ce que configurer avancé dans la partie Swift il faut qu'il suit au moins les une petite formation à la Swift comment ça fonctionne comment distribuer où est les données comment on peut récupérer les données comment authentifier les utilisateurs à quel niveau on doit authentifier les utilisateurs. Et les informations, c'est relatif le Swift. Alors, le plus important là, à mettre en tête, c'est que les fichiers de configuration de Glance qui vous permettent de configurer Glance, parce qu'ils utilisent Swift comme backend, il y a glanceapi.com. D'accord? Puisque le fichier là, ou le répertoire là, fait plein de fichiers de configuration. Là, comme tu as marqué, il y a tout un fichier Glance Swift qui vous permettre de chercher la config de Swift. Alors, là, c'est là, comme tu as marqué, c'est plus simple par rapport à l'autre. Je connais l'utilisateur, le projet TAO, la clé d'authentification. Authentification version, c'est-à-dire l'authentification version, parce que là, comme tu as remarqué,
كيت كونكتينا اون يوتيليزون لاكسي بوبليك نتاع جون ديكونكتي لهنايا باسكو ما يوتيليزيش ادمين بي دبليو في دي هاي هنا تاع authentification version. D'accord? Et là, ça dépend de la version que tu vas utiliser pour l'authentification. Il faut faire attention. Hadi, راح تجيبها من l'information هذه تجيبها من Swift. Ta ma tjibhach menna. Et là, c'est un peu spécial par rapport à la configuration all in one li راهي عندنا في la machine. Li راهي عندنا في la machine. Alors, juste pour résumé, le plus important, tout ce que vous devez connaître, c'est que le stockage objet, c'est indispensable dans une infra OpenStack. C'est-à-dire, on va dire, on va apprendre OpenStack. Oui, avancer. Deuxième, il maîtrise la partie, puisqu'elle est une partie très importante. C'est une partie d'OpenStack, c'est une partie d'OpenStack, on va apprendre. Donc la technologie qu'il faut utiliser, c'est tout dépend de l'utilitaire ou de la technologie qu'il y a. On peut faire un petit récap ici. On a Swift. Ok. Ou là, on a la possibilité d'utiliser ça. D'accord? Alors, la différence entre les deux, c'est que HADA il est basé beaucoup plus Python. D'accord? Ou HADA il est basé C++. Alors, là, le développement TAO il est vraiment de base. HADA il offre que stockage type objet. Hada il offre objet storage. Object storage. File system ou la block storage. Mais dans une dans un environnement de production, vraiment de production de OpenStack, ou un là marache il a besoin de le chadma معاوده في stockage, il utilise ça. Parce que هنا قادر يخدم un backend نتاع Glass, قادر يديرها un backend نتاع بليتو نتاع سيندر. ولافونتاج زوج اللي كاين في سيف اوسي سي كو سيف قادر يكون باك اند تاع سويفت. داكو سيف بروحه قادر يكون باك اند نتاع سويفت. تادير هذه بارمي لي تكنولوجيك كو جو فو ريكوموند باش تشوفوه. داكو هذه تكنولوجيا اللي تريز امبورطونت سيف une technologie très importante. C'est balak la kan oufakna rbi balak on peut faire une petite introduction à la SAF ou au moins que je t'installe ou là, puisque ça nécessite au moins 3 machines. D'accord, c'est au moins 3 machines pour une installation ou tu fous que je utilise. D'accord. J'espère, Inch'Allah, on aura le temps pour dire au Kamala. Nadir, Ceph, ce n'est pas propriétaire, c'est open source. Ceph, ce n'est pas propriétaire. Ouais, c'est un produit Red Hat. Avant, c'était une autre société où le produit a été, la société a été rachetée par Red Hat. Est-ce que vous avez des questions?